الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اے عاشقان حسن جمال محمدی، اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ درود شریف بوانی۔ اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. أدم الصلاة على النبي محمد فقبولها حتما بدون تردد. أعمالنا بين القبول وردها، أعمالنا بين القبول وردها، إلا الصلاة على النبي محمد. گوں مئے درودا ہم آواز بہ بوانے، ہما باز ثواب والا درودے۔ اللهم رب محمد، اللهم رب محمد، صل على محمد وعلى آل محمد، واجز محمدا، بوانتے گوں، واجز محمدا صلى الله عليه وسلم ما هو أهله. یک روچے پیسر من شمئے دیما اے درس بیان کو کہ مومن آ ہمیشہ وتی وقتا گوں اللہ ذکر تہا بگوازینی۔ مومن اے زبان منی رسول ء محبوبین ء، منی وشیں واجہ ء، دو جہان ء سردار ء، حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ء فرمائے، اے منی امت، شمئے زبان ہمیشہ شہ منی اللہ ء ذکر ء تر و تازہ بہ بی۔ ان یکون لسانک رطبا بذکر اللہ۔ گوں اللہ ء ذکر ء زبان چون بہ بی؟ تر و تازہ بہ بی۔ اے زبان سک گناہگارے، اے زبان بازیں نرنڈگی جنت، بازیں ہبرے کنت، بازیں غیبتے کنت، زاہ ہم دنت، بد ہم گوشی اے زبان۔ اے زبان ء آئی گندگیانی شودگ ء واسطہ اے زبان ء اشرا ذکر ء تہا استعمال بکن تاکہ آ نرنڈگ و گرگ و برگ و درگ و مردمانا ملامت کنگ و غیبت کنگ و زاہ و زکتاں کہ ما شما پہکیں روچش کنیں، آیانی بدیں اثر چہ ذکر ء ذریعہ گار بہ بی، دور بہ بی۔ پشود ایت زبان ء۔ ہر چیزا را شودگ ء اسباب ہا یا نی؟ منا جواب بدے۔ ہاں، تو زبان ء شودگ ء سرپ و صابون ء نام چی ایں؟ ذکر اللہ۔ تو لوٹے وتی زبان ء بشودے، دعائی تو کسی ء را داتا، تو تکلیف کسی ء را رسینتا، تو آرا بد گوشتا، زبان گندگ بیتا، زبان بو کاں۔ بخدا قسم، او مقتدیاں، او مسجد مقتدیاں، اگہ گندے اے بدبو من تو پہ وتی پونزاں بہشکتیں، یعنی بدیتیں، محسوس بکتیں، اے زبان ہنچیں بو کتگ ات کہ ما شما ہر کس وتی زبان چہ بنا گوہت و ڈنا دور دا۔ ہنچو بدبو بیتگ ات اے زبان ء۔ لیکن منی رب قربان ببے، آئی اے بوان داشتگ چیر داتگ۔ اور اے ٹیم با کہ زبان قرآن وانی، اے ٹیم با زبان اللہ ذکرا کن، ہما پیمیں خوشبوئی زبان توکا پیدا بی۔ اگر من تو آ خوشبو منی تئی مشام توکا بیاتے، منی تئی پونز توکا بیاتے، من تو یک منٹے اے زبان ء را بغیر اللہ ذکرا من تو اشرا استعمال نہ کتگ ات، من تو ہمیشہ اے زبان ء را گوں اللہ ذکرا چے کتگ ات؟ استعمال کتگ ات۔ چے کتگ ات؟ استعمال۔ بجائے اشی کہ من برندو یکے ء را بگشوں ترا کلام بگیری، ترا فلان بجن، ترا فلان بجن، یا ارا بگشوں تو پلانی چکے، تو پلانی نماسگے، مذمت بکناں، گڑا اشی بدلا من گوشاں نا، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ من ذکر آئی جاگہ پیدا کن۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ۔ قرآن گوشی، قربان پہ قرآن، ندرم من پہ قرآن، فدایم پہ قرآن۔ آ رحمان قرآن، ہما رحمان کہ زبان منی گوں تئی دپا داتا و آرا ترینی، وش وشیں جملہ چنائی در کن، تلاوت قرآن چہ ای زبان اللہ ڈنا در کن۔ قربان ببیں پہ ہما مہربان ربا کہ چہ ای زبان وتی قرآن رحمان جاری کنت۔ چکاں، چکاں، مرچیگیں درس موضوع، اے سبق ء من اش دیاں، تقریر نہ، واز نہ۔ مرچیگیں درس آئی دو چیز عنوان ایں۔ یکے ایش ایں کہ شہ جہنم ء مردم چتو آزاد بہ بی؟ براءت عن نار جہنم۔ ہما ذکر ء مرچی درس ء من بیان کناں کہ منی رسول ء گوشتا، منی ہر امتے اے ذکر ء بکن، اگہ آ روچ ء توکا بمری، اے ذکر ء برکت ء منی رب آرا جنت دنت، چہ جہنم ء بچائینی۔ بگوش سبحان اللہ۔ پرچہ ہمیں سبحان اللہ کہ شما گوشی ذکرے، ہمیں سبحان اللہ ذکرے۔ بلکہ من یک رندے گوشاں بگوش سبحان اللہ، شما ڈبل بگوش سبحان اللہ، سبحان اللہ۔ حریص بہ بے، حریص بہ بے، حرص بہ بے۔ ہاں؟ یا ہزاری نوٹے بدلا 2000ی نوٹ پہ یک بر بزورے۔ اللہ، اللہ، اے فرصت۔ اولی سبق میں شمئے مرچی شہ جہنم آزادی ئیگیں، براءت عن النار۔ اور دومی سبق چمشی رند کہ کہ ہنو آ جنت پترگ ضمانت ئیگیں۔ بگوشے سبحان اللہ، سبحان اللہ۔ مرچی درس ہمیں دو لفظ۔ دیر ہن نبی، اشانا من شمارا ورد ہاں کنائنا، اور انشاءاللہ شہ وتی رب من اے امید داراں کہ اے دوئیں ذکراں کہ پہ دل صدق من شمارا گوشاں، شما پہ دل و عمل نیت گوشش دارے، منا یقین ہے کہ منی رب انشاءاللہ مارا شہ جہنم ہم بچائینی، او منی رب مارا جنت ہم ضمانت دنت۔ اے نبی حدیث ہاں۔ اے چکاں قصہ نہ ہاں، اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہاں۔ اشانا گو دلے گوشا گوش بدارے، گو دلے گوشا گوشش بدارے۔ حضرت ابو حارث رضی اللہ تعالی عنہ، درو شما بگوشے؟ اے منی نبی شاگردیں، ابو حارث رسول شاگردیں، صحابی رسول۔ حضرت ابو حارث رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ نبی علیہ الصلوۃ والسلام فرمائن کہ ہر کسی چہ مردین و جنینا منی امتا فجر نمازا رند ہفت برا ای ذکرا رکو، یا مغرب نمازا رند ہفت برا ای ذکرا رگو، اگہ فجر نماز رند ہفت برے گوشتہ و آ روچا بمری، اللہ ہمے ذکر برکتا آرا شہ جہنم آزاد کن۔ بگوشے، ڈبل بگوشے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مولا تو چونیں کریمی ئے، تو چطوریں سخی ئے۔ ما گناہگار بڈتگیں دریائے گناہ توکا، اے ذکر گوشیں، تئی رسول مارا خوشخبری داتا کہ مارا شہ جہنم تو آزاد کنے۔ یا اللہ تئی قربان بے، تئی سخاوت قربان بے، بے ما، یا اللہ، یا اللہ۔ پرچہ کہ منی رب بہانہ لوٹی، منی رب چی لوٹی؟ بہانہ، بہانہ لوٹی۔ پرچہ کہ ما شما ہچبر بہایا ادا کت نہ کنیں۔ جنت قیمت ہنچو گرانیں کہ منی تئی بم پیروک و بم پلوک درو جمع بباں، ما شما جنت یک بچیلی قیمت ادا کت۔ زورا بگوشی۔ اے بہانہ اے، اے بہانہ اے۔ اے چی اے؟ بہانہ اے۔ بہائے نہیں، بلکہ بہانہ اے۔ بہانہ، بہانہ۔ من نبی ما رسول داتا۔ حضرت ابو حارثہ نبی شاگرد بیان کنو، آ ذکر گوش بدارے۔ فجرا رند، ہفت رند، ہنو مرچی فجر نہ، اے ٹیم ما شما فجر نماز کتا، بگوش الحمدللہ۔ مار شمارا اللہ چہ وتی لوگا در کتا، وتی لوگ توکا آورتا۔ مئے وتی لوگا ما ویل داتگا، کئی لوگا اتکگے انی؟ رحمان لوگ چیرا چھترے گا نشتگے ما۔ آ ذکر اشے، اللہم اجرنا من النار۔ چیے؟ اجرنی کنے ہم ترے اجازہ ایں۔ اللہم اجرنی من النار۔ نی یک مردمے واسطہ گوشگ بی، نا بازینے واسطہ گوشگ بی۔ آ جمع متکلم ایں، اجرنی واحد متکلم ایں۔ گوں ما ہور بہ بگوشے، ہفت رندا گوشگی مارا شمارا، اللہم اجرنی من النار، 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 اللہم اجرنا من النار۔ معنی زانے چی؟ یا اللہ، من تئی پناہ لوٹاں شہ تئی سوچوکیں جہنما، من ار برداشت کت نہ کناں، من پناہ بدے۔ اشی معنی ایش چکاں او بیبیاں، او منی ماتاں، شما لوگانی توکا تسبیح شمارا گونے، من زاناں شما مصلی سر نشتہ ذکر کنگا او گوش بدارے۔ تو ہفت رندا فجر نماز رند، اگر عربی ترا یاد نبو، اگر عربی ترا یاد نبو، بلوچی بگوشے۔ اردو میں بتا دو اگر عربی یاد نہیں ہے۔ یا اللہ، میں تیری آگ سے پناہ مانگتا ہوں، یا اللہ، تیری آگ سے پناہ مانگتا ہوں۔ سات مرتبہ بتا دو۔ بلوچی ہفت رندا بگوشی، یا اللہ، من چہ جہنم تئی پناہ لوٹاں، یا اللہ، چہ جہنم من تئی پناہ لوٹاں، یا اللہ، چہ جہنم من تئی پناہ لوٹاں، من بہ بچائیں۔ اللہ اکبر، اللہ۔ بعض روایتاں توکا ہستے، مومن وقتی کہ اللہ کرا گوشی، یا اللہ، من شہ جہنم بہ بچائیں، من شہ جہنم بہ بچائیں، من شہ جہنم بہ بچائیں، ہما جہنم وت اللہ کرا گپ کن، گوشی، یا اللہ، اے تئی بندہ انکا چہ من ترسگاں، تئی پناہ لوٹی۔ جہنم گوشی، اللہ کرا گپ کن، یا اللہ، اے وتی بزگیں بندہ چہ من بہ بچائیں، شر نجات بدے۔ بگوش سبحان اللہ۔ جہنم گوشی، جہنم گوشی۔ بل نوں اگہ ما سنٹا سنٹ، میر سر آسمان ہچ بجہلا نئے۔ ہاں؟ کہدا سر آسمان چوڑے، اودا ہفتمی آسمان آیا، نہ جنت زان، نہ جہنم زان۔ دنیا غرور تہا و ہمے مال و زر و اکڑانی تہا، ہمے روپگ و برگ و مچ کنگ و صندوقانی تہا پر کنگ و بینک و سود و ربا تہا، اشی زندگی درو ندر و قربان و برباد ایریں۔ اے گڑا کجا گوشی کہ یا اللہ، من شہ جہنم بہ بچائیں؟ اے ہنچو کہ سری واب تہا ہم گڑا ہما جمع کنگ فکر تہا ایں۔ سکرات موت وہدا ہم ہمے دنیا جمع کنگ تہا ایں۔ تانکہ رو اے رسوا، اسرا جہنم ترس و بیم اشی دل تہا سود خوارے گا نئے۔ یاد کنی منی گپا، یاد کنی منی گپا۔ گپ سوچا کن، بلے علاج ایں۔ اول منی جندے علاج ایں، پدا شمئے درستانی علاج ایں۔ ہاں۔ اللہ، منی واجہ رسول فرمائیں کہ شہ منی امت ہر کا فجر نماز رند ہپت رند اشرا گوشی، آرا اللہ شہ جہنم آزاد کن، آرا جہنم نبا۔ بگوشی۔ اے صحب گپ بو، شپا مغرب نماز بعد۔ کجا نماز رند؟ اودا ہم ہفت رندا فرض ونتن، دعائے کو، پادا ایگا ساری تر کم کہ بنندی۔ ما شما عادت کتا نا، ہنچو کہ ملا گو السلام علیکم ورحمت اللہ، ملا یا نیمگے سلام ترینتا گو ہنگ بزگ ملا پہ دومی نیمہ نرستا، واجہ کار وتی چادر چنڈ گوشتا۔ تو اوڑے بنند کلو کے نا۔ تو انچو زحمت کشتا، وضو کتا، تو تکلیف برداشت کتا، کلو کے بنند 30 تسبیحاں، اشاں واناں کہ 33 تسبیحاں بواں، اے دعایاں بواں، شریا وتی، ہاں، گاڑی ء ٹیل و آپ و درستیں کاراں بکن و نوں برو۔ بگوش سبحان اللہ۔ ہاں؟ اشی نپس آرگے حاجی؟ شر بی؟ ہاں، جزاک اللہ۔ اے ہم شریں کارے۔ چا؟ یک طرف شد، دومی طرف ما انتظام کتگ، نی پدا مئے سر بلند ایں۔ ما وتی پیغام وت مات گوہاران لوگان توکا دات کنیں۔ و ادے صحب تقریر مقصد پیغام کئے را دیگی گیں گیشتر؟ بی بیان مات گوہاران پیغام دیگی گیں۔ فجر نماز، مغرب نماز رند ہم چینچو رندا بگوشی؟ چینچو رندا؟ شما باز ادا نشتگ و زہ روچ من گپ نکنے گوں من پرچے؟ من ہنچیں ملایوں، تہ منی شاگرد رہا منا جواب مدیں، گوشگ نا من ہچ ہبر نزاناں آبادی۔ چینچو رندا بگوشی؟ چی بگوشی؟ اللهم اجرنی من النار، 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 اللهم اجرنی من النار۔ جہنم وت اللہ کرا گپ کن، مولا انکا پریات کنگا، اے بزگی، اشی دعایا قبول کن، اشرا چمن دیر بدار، اشرا منی توکا میار۔ بوش سبحان اللہ۔ جہنم ہم سفارش کن پد پہ مردماں اللہ کرا۔ یا اللہ اشرا میار، منی توکا میاری، سکا بزگی، سکا ترسگا چمن۔ اللہ مارا شمارا درستانا شہ جہنم پترگا ببچائینی۔ شہ جہنم بدیں بوا اللہ مارا ببچائینی۔ چہ جہنم دیتاں اللہ مارا ببچائینی۔ چہ جہنم سوز و کچگ و بربادی و بزگی اللہ مارا، مئے جن چکانا، مئے زندگ و مردگانا اللہ درستانا ببچائینی۔ اے سبق یاد بو؟ اے پیسر الحمدللہ یاد بوتا، بلے ہما گپ گوشی سبق ہرچی تکرار بہ مزہ گیشترے، ہرچی چو تکرار بہ مزہ گیشترے۔ دومی سبق، دومی سبق چی چوکا؟ دومی سبق حضرت منذر رضی اللہ تعالی عنہ، شما درو بگوشے؟ حضرت منذر، اے منی نبی شاگرد صحابی ہیں۔ حضرت منذر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائیں کہ ہر شخص اے دعایا صحب سرا سہ رند بگوشی، پدا ہم اے مسئلہ صحب ہے گے۔ چی کا رند بگوشتے؟ اولی درس ہفتے گت، اے دومی درس یہ گے سہ۔ فجر نماز بعد ہر کسی اے دعایا، او منی ماتاں چکاں لوگان توکا مدک شما فرض وتی ونتا، نی دعا کنی ہمیں ٹیم با سہ رندا اے دعایا ہم اضافی ہور کنی گوں۔ حضرت منذر رضی اللہ تعالی عنہ نبی شاگرد گوشی کہ منی واجہ مارا درس دا گوشتے، فجر نماز رند ہر کسی کہ سہ رندا اے دعایا بوانی، حضرت منذر فرمائنی، نبی علیہ الصلوۃ والسلام چے فرمائے؟ گوشتے، ما اے دعائے وانوکارا اشی دستا گران و جنتا پترینا۔ سبحان اللہ۔ چوشیں بلاہیں سفارش، چوشیں بلاہیں امید کہ منی واجہ دردانگیں تئی دستا بگیپت و ترا جنت ببا۔ دگہ روایت تہا کہ منی واجہ فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما اے وتی امت کہ اشرا وانیتے اللہ رضا خاطرا گو یقین دل وانیتے، شک دل توکا نے، گو یقین وانیتے۔ فرمائنتے کہ انا اضمن له الجنہ، ما آ وتی امت جنت پترینگ ضامناں، من وعدہ کناں، گارنٹی آئی ءَ را دیم۔ بگوشے، ڈبل بگوشے۔ گوں ما اے ذکر ءَ جگہ بکنے، ہمے ذکر ءَ کہ صحب سر سہ رند وانگ لوٹی۔ دوستاں، رضیت باللہ ربا۔ چی؟ سکیں وشیں آسانیں دعائے، کسانیں ہم۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللہ علیہ وسلم نبیا۔ اسے لفظ بوش، سبحان۔ فجر نماز رند سہ سہ رندا اشرف بگو، منی دردانگے واجہ وعدہ کتا کہ من جنتا گوں وتا دستائے گراں برانے و آئی جنت رہ دیگے ضمانتا من محمد دیاں، من ضامناں۔ مرچی اگر یک علاقہ یے توکا یک میرے، یک سردارے، یک شریں واجہے، یک عالمے، یکے ضمانت بزیری، ما بگلا بگل بے، مقصد فلانی مئے کار توکا ضامنے۔ اے محمد صلی اللہ علیہ وسلم خوش نصیب امت، واجہ وت گوشگاں کہ تو اشرا اے ذکرا جاری بدار، من تئی جنت برگ چیوں، چیوں من ضامن۔ کم کہ تو گپ کن گو، ہاں، ہاں، ہاں۔ تو دلا پراہ کنے بنندے، دلا پراہ کنے بنندے۔ من تئی جنت برگ ضامن، ما، ما، ما۔ اللہ۔ دست گران جنت۔ یا اللہ، یا رحمان، واجہ اے ضمانت و اے سفارش تہا مئے ناما داخل بکن۔ منی مات و گہارانی نامان ہور بکن۔ منی رپتگیں و زندگیں درسانی نامانا اے ضمانت نامہ توکا، اے مژدہ و خوشخبری و بشارت توکا ہور بکن۔ واجہ مبارکیں دستاں شربت کوثر نصیب بکن۔ واجہ جنڈہ شفاعت چیرا مارا درسانا جاگہ عطا بکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا اللہ تو وتی دوئے، یا اللہ شمئے رضا مارا نصیب باتیں، سجینانا مارا شمئے رضا نصیب بباتیں یا اللہ۔ اے دو درس بوتاں، اش میں سمجھات کن دوئے نا، برابر۔ اشانا بندے وتی چادر لمب و کنارہ آں، اگر بی بی آں نہ پہمتا، آیا نہ پہ سمجھانی لوگا روے۔ مرچی ما نشتگیں درسا، مولانا اے مارا درس داتا، چکاں مزنیں ہدیہ اے، باز قیمتی چیزے۔ پدا منی گوشاں، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللہ علیہ وسلم نبیا۔ اے سے ذکر، سے کلمہ۔ نو اشی بارے اللہ پاک مارا عمل کنگے توفیق بداں۔ پمیشا بزرگاں چی گوشتا کہ اللہ ذکر و یاد، یہ علامہ عارف، شیخ فرید الدین رحمت اللہ علیہ شعر چی گوشی؟ فرمائنی، یاد حق آمد غذای روح را، یاد حق، حق اللہ، اللہ یاد کا، یاد حق آمد غذای روح را، مرهم آمد این دل مجروح را۔ گوشی تئی دل اگر ٹپیں، اگر زہمیں، تئی دل گمناکیں، تئی دل پریشانیں، او بی بی، او منی مات، تو پریشان ئے لوگ توکا، پہ وتی چکا، پہ وتی مردا، پہ وتی زندگا، پہ وتی مردگا، پہ واما، پہ گما، دگہ چیزیا، تنگیا رزقے، تو پریشان ئے۔ اللہ ءِ ذکرا شروع بکا، اللہ تعالی آ تئی زخمیں دلارا مرہم و درمان کنت۔ ذکر اللہ اے دل ءِ درمان اے۔ اللہ ءِ ذکر دل ءِ چی اے؟ درمان، دوا و دارو و درمان ذکر اللہ ہے۔ ذکر اے دل درمان ہے۔ چی گوشتی؟ گوشتی، یاد حق آمد غذای روح را، مرهم آمد این دل مجروح را۔ غذای روح ذکر اللہ ایں، ٹپیں دل درمان اللہ یاد و ذکر ایں۔ نوں دیما چی گوشی؟ اے یکیں گپ ء گوش بدارے، چے اندازہ انسان، یعنی محتاج ہم ما شما اللہ ء ذکر ء۔ فرمانی کہ مومناں ذکر خدا بسیار گو، تا بیابی در دو عالم آبرو۔ مومناں ذکر خدا بسیار گو، تا بیابی در دو عالم آبرو۔ او مومن، اللہ ذکر زیاد بگوش، اللہ ذکر زیاد بگو۔ اے ہمیں قرآن آیات ترجمہ ہے کہ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، ذکرا کثیرا، اللہ ذکر باز بکاں۔ وسبحوہ بکرۃ و اصیلا، اللہ تسبیح صحب و بیگاہ بیان بکاں۔ صحبا ہم بگو، اللہم اجرنی من النار۔ شپا مغربا ہم بگو، اللہم اجرنی من النار۔ صحبا پاد کائے بگو، رضیت باللہ ربا و بالاسلام دینا و محمد صلی اللہ علیہ وسلم نبیا۔ اے ذکران کنے، شہ جہنم ء آزاد بے و منی واجہ تئی جنت ء برگ ء ضامن بی۔ پرچہ آ مردمے کہ اے اندازہ فکرمندے، گڑا آ مردم وتی نماز ہم ادا کن، آ مردم اخلاق ہم شریں، آ مردم سود و ربا ہم نہ کن، آ مردم قتل و غارت ہم نہ کن۔ اے دل توکا بیم ہا، ترس اللہ ہا۔ نوں پدا اے ذکران کہ کن، واجہ ای جنت ء ٹکٹ تیارے، و شہ جہنم ء ای آزادی ء، ہاں، ٹکٹ ء اللہ جاری کن، آر شہ جہنم ء بچانی۔ اللہ مارا شہ جہنم ء بہ بچانی، بگشی آمین۔ اللہ مارا شمارا درستان جنت الفردوس نصیب بکن، بگشی آمین۔